نماشاں دی نماز پڑھدے ہوئے غلطی کریندن۔ ایویں کہ جیویں امام ترے رکعت نماز پڑھدا کھڑا ہوندے، تاں پچھوں کوئی آ کے نماز دے وچ رلدے، اوندے کول اگر کہیں بندے کول ݙو رکعتاں چھٹ ونڄن، کتنا؟ امام ݙو رکعتاں پڑھ گھدے ہن تے پچھے اے آئے، ایں امام دے نال ہک رکعت پڑھیے تے ایندے کول کتنا رکعتاں چھٹ ڳئن؟ ݙو رکعتاں۔ اے جیلے ولا امام سلام پھیر گھندے، سلام پھیرݨ توں بعد ولا ایں اپݨی جیڑھی بقیہ نماز پڑھݨی ہوندے، ایندے وچ غلطی کریندے۔ او غلطی کیڑھی ہے کہ یاد رکھو، ہݨ ایندیاں کتنا رکعتاں رہ ڳئن؟ ݙو۔ جیلے کھڑا تھیسی، سبحانک اللہ پڑھسی، الحمد شریف پڑھسی، اوندے نال سورت پڑھسی، اے ضروری ہے۔ وت رکوع کریسی، سجدے چ ویسی، سجدے ݙوہیں کرݨ توں بعد اے بندہ فوراً، تساں ݙٹھا ہوسی، بندے کھڑے تھی ویندن۔ سمجھ آئی ہے؟ بقیہ نماز دی پہلی رکعت دے وچ او کھڑا تھی ویندے، اے کھڑا نہیں تھیوݨا ہوندا، پہلی رکعت دے وچ ٻاہوݨا ہوندے۔ کیوں؟ اس ڳالھوں کہ اے ایندی اپݨی تاں ایں امام دے نال ہک پڑھی کھڑے تے اے جیلے ٻاہندا پئے، اے ہݨ گویا ایندی کتویں رکعت ہے؟ ݙوجھی رکعت ہے، تے ݙوجھی رکعت دے وچ ٻاہوݨا واجب ہے۔ سمجھ آئی نہیں؟ وت تریجھی رکعت وچ ٻاہسی۔ ہݨ گویا کہ اے تریہے رکعتاں ایں ٻہہ کے پڑھن، ایویں نا؟ پہلی امام دے نال او وی ٻیٹھے، ولا اپݨیاں جیڑھے ݙو پڑھن اس اوندے وچ پہلی چ وی ٻیٹھے، تریجھی وچ وی، ݙوجھی دے وچ وی ٻیٹھے۔ گویا ایں تریہے رکعتاں کیا پڑھن؟ ٻہہ کے پڑھن۔ تے اے ایندے وچ غلطی ٻہوں سارے بھرا دوست سنگی کریندن جیڑھے نمازی حضرات ہن کہ اے جیڑھی پہلی رکعت کریندن اوندے واسطے اٹھے ویندے رہندن۔ تے اے ایندے تے خیال کرݨے۔